في l'inverseuse باش تدخل لنا une tension. Donc هذه c'est la tension V2, d'accord. وهوني c'est une autre résistance. C'est لهنا c'est R1, هوني c'est R2. Donc وعندنا هوني aussi elle va entrer une autre tension. Donc اللي هي V2. Donc c'est R3, R4. 3, et c'est R1 bien sûr, R4. Voyez c'est VS. Donc maintenant on va chercher la relation entre VS, V2 et V1. Et c'est V1. Donc, bien sûr, en adoptant les conditions d'un amplificateur idéal. Pour un AOP idéal, à titre de rappel, idéal. Donc, l'epsilon est égal à 0. L'epsilon, si vous vous rappelez bien, c'est entre les deux tensions, le V plus ou le V moins. Ou epsilon est égal à quoi? Est égal à V plus moins V moins. Donc, du coup, le V plus est égal à V moins. D'accord? Donc, les courants I plus ou I moins, ils sont égaux, ils sont nuls. D'accord? Donc, la tension V plus, c'est V moins. V moins, bien sûr par rapport à la masse. Hein? V moins, par rapport à la masse. Là. Donc, V plus. V plus est égal à quoi? Si vous voyez bien, V plus par rapport à V2, c'est on doit appliquer la notion de diviseur de tension. Donc, V plus est égal à R4 sur R3 plus R4 V2. Vous voyez ça ou non? Est-ce que vous voyez ça ou non? Oui. Ben, on a le V moins. مدام Oui. نجم نعاودها. V plus égale à R sur la somme fois V2. Oui. Le diviseur de tension, je sais diviseur de tension. عندك une tension, résistance لنا وهذه c'est la tension au borne de deux résistances ولا حتى plus راهو يضل mais هذه V وحاجتك une tension au borne l'une des deux résistances V petit v le diviseur de tension شو يقول لك R1 R2 يقول لك la tension au borne d'une résistance est égale la résistance juste qui est devant la tension R1 sur la somme des résistances R1 plus R2 fois la tension الكبيرة. C'est clair ou non? في الكان تاعنا حنا هيا le V plus هيا au bord de R4 هكا ولا ليه؟ Donc V plus est égal la résistance اللي مقابلة على la somme des deux résistances اللي هي R3 plus R4 fois V2. V2 اللي هي التنسيون اللي تلمهم اثنين les deux résistances هذيا. Bien sûr خاطر هنا فما زيرو. C'est clair ou non? D'accord, madame. D'accord. Au Tawahuni et le V-, on va appliquer ce qu'on appelle la loi de Millman. V- est égal à Vs sur R2 plus V1 sur R1 Vs sur R2 plus V1 sur R1 sur 1 sur R2 plus 1 sur R1. Est-ce que vous voyez ça ou non?
شفناها البارح القاعدة. مادام القاعدة واضحة جوست كيفاش السيركوي معناها باش تعدي على الأقل كورسور معناها شنو الماي كوا. الماي هي استنى نختار كولورة خفيفة. الماي هاي وعندك التنسيون هذي شفتها ليه هذي الفي موان هي الفي sur R2 plus V1 sur R1 le tout sur le rapport des résistances. وعطيت لكم البارح القاعدة بتاع لوا دو ميمان. Est-ce que c'est clair oui ou non? Ah oui, merci. Je vous en prie. Je passe. Maintenant, on va faire l'égalité en se basant sur cette notion de l'idéal, de l'amplificateur idéal. Il y a V plus est égal à V moins. D'accord? Notre objectif, c'est quoi? C'est de présenter Vs en fonction de V1 et V2. Oui ou non? Donc, on a l'équation égale cette équation-là. Et on va faire sortir le Vs en fonction de V1 et V2. D'accord? Donc, on a donc, on a V- est égal à donc, Vs sur R2 plus V1 sur R1 sur R1 plus R2 هكا ولا لي على R1 R2 oui ou non هوني باش نضرب في ال R1 وهوني باش نضرب في ال R2 d'accord شتولي عندنا V moins est égal à R1 R2 sur R1 plus R2 fois Vs sur R2 plus V1 sur R1. Vous voyez ça ou non? Donc, on est égal à quoi? Donc, V- égale à R1 sur R1 plus R2 Vs plus R2 sur R1 plus R2 V1. Vous voyez ça? Donc, puisqu'on a V plus est égal à V moins, donc le V plus, donc, R4 sur R3 plus R4 V2 est égal R1 sur R1 plus R2 Vs plus R2 sur R1 plus R2 V1. Donc, احنا حشنا Vs. Donc, Vs est égal à R2 plus R1 sur R1 fois quoi? R4 allez R3 plus R4 fois V2 moins R2 sur R1 plus R2 V1. Donc, c'est la différence des deux tensions. Si toutes les résistances RI est égale à R, je dois les ramener. Si R1, si R1 est égal à R2 est égal à R3 est égal à R4 est égal à R, je dois les ramener.
V2 moins V moins. Vs. Moins V1 ici. Si la condition est déclarée. C'est clair, oui ou non, pour tout le monde? مدام بلي طلعنا شوية برك الباج. لحظة برك. Est-ce que vous voyez ça ou là? Va كيكا؟ جوست باش نعمل كابيو ديكرون مدام باش داكور. نصغر لك ولا كيفاش تحب؟ كيما تحب مدام. هكا اسكو vous voyez هكا ولا لي؟ نورمالمون واضح. واضح واضح. دونك مازالونا دو مونتاج وكاهو. Montage dérivateur ou montage intégrateur. Madame, نعم. Madame, l'intersection t'as les fils qui portent R3 ou R4 حسبناها de telle manière اللي جات ال R3 و ال R4 en série. لا ماهمش en série. كيفاش en série؟ خاطر احنا باش عملنا ديفيزور دو تونسيون هذاك مش لازمنا en série ولا لا؟ اي هما ديجا هما en série. خاطر الكورون هذا إلي نول هذا هاو اللي ماشي للبلوس شفتو؟ دونك كوم سي en série. ما انت حاجتك كان بالتونسيون او بورن دو ار او بورن دو ار 4. فهمتوا؟ مدام علاش تاخذ في لي كا نتاع سيلي ريزيستونس والقد ما فهمتش علاش بالضبط. pour montrer la soustraction. فهمتك شو الباهي مدام. Pour montrer l'opération تاع soustraction. فهمتك معناتها جوست معناتها فهمتك. ما تنجم تكون اي ما ريزيستانس. عندهاش معناتها سينيفيكاسيون فيزيك يعني ما نعرفش. هما généralement عندهم des résistances. Il faut faire une étude afin de protéger l'amplificateur. يعني فهمت؟ انت شنو حاجتك يعني comme valeur d'amplification. إلا كان حاجتك une amplification donc يلزم les résistances عندهم des valeurs. فهمت؟ واضح. خاطر علاش؟ خاطر V S sur VE il faut ماهيش 1 ما يلزمش تكون 1 سينو احنا لهنايا كي نحطوهم 1 يولي لامبليفيكاتور يعمل لك كاين لوبيراسيون وكاهو فهمت؟ وقت اللي لي ريزيستانس ils sont égaux راهو باش يعمل لك كاين لوبيراسيون ماتيماتيك اللي هي الموا في الكا هذا. مي الا كان حاجتك بالفاكتور امبليفيكاسيون دونك il faut donner des valeurs pour les résistances. C'est clair؟ واضح مدام واضح. D'accord. مدام نعم. مدام بلي تنجم تعاود لنا كيفاش في موان لقيناها؟ حضرت انت البارح ولا ليه؟ لا اي فوالا خاطر البارح فسرتها مليح. بي سي لا لوا دو ميلمان. ميلمان شي يقول لك؟ ميلمان يقول لك عندك دي تونسيون طبعا مليح. عندك دي تونسيون وكل تونسيون قدامها اون ريزيستانس وعندك بليزيور برانش. داكور وي نو؟ اي واضح. بي هنايا اون تونسيون معاها ريزيستانس. بون قلبتها انا هنايا خاطر نزرب. هذه مثلا R1 E1 E2 E1 لهني مثلا اكسي العكس هنا ماما. بي لهني R1 R2 EN RN وهذه سي E2 E2 E1. دونك انت باش تاخذ في نيمبورت كيل برانش تقول في البرانش هذه حاجتي بالتونسيون هذه شفتها ولا ليه؟ tension V هذه V est égal à quoi? Attention على الريزيستانس اللي في نفس البرانش E1 sur R1
plus E3 sur R3 plus tac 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 حتى EN sur RN sur les rapports de résistance 1 sur R1 plus 1 sur R3 plus tac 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 1 plus 1 sur RN RN خاطر في l'extrémité نكتب. C'est clair ou non monsieur؟ واضح. هاي شكل. دونك احنا عندنا لهنا هي تاخذ البرونش هذيا اللي فما بوين كومان حاجه بالتونسيون اللي في الوسط هذيا. دونك عندك اون تونسيون معاها ريزيستانس و اون تونسيون معاها ريزيستانس دوكو تنجم تخرج. سي لا لوا 2020 ديريكتومون تخرج لنا. ميرسي مدام. Je vous en prie. Allez, je passe. J'efface le tableau. Eh madame, normalement c'est bon. اي فيها كابتشور نعش بعتها لكم ولا ليس حقكم. بي تو بقى لنا ديريفاتور و بي مونتاج ديريفاتور. مدام نعم بلا مدام ما فهمتش شنو هي معناتها الفرق بين لي زومبليفيكاتور والكل. علاش معناتها علاش احتاجنا نعملوا برشا معناتها انت هما توا الكل في الاخر عندهم نفس البيوت ولا؟ هما الكل عندهم نفس البيوت. احنا اش قلنا؟ قلنا اللي لي زامبليفيكاتور ils font des opérations mathématiques هكا ولا ليه؟ et en même temps ils font l'application la multiplication l'amplification plutôt ils font l'amplification d'accord. L'opération selon شنو كيفاش tu as associé les tensions كيما شفنا والامبليفيكاسيون selon les valeurs de résistance choisies. يعني le gain تاعك شنو هو؟ باهي انت توا tu dois connaître tous les opérations اللي نجموا نعملوهم اللي هما dérivation, intégration, multiplication, suiveur, etc. non inverseur, etc. Et puis dans un circuit afin de mettre مثلا pour un moteur ولا حاجه باش تعمل tout un système يعني montage كامل circuit كامل فهمت؟ فهمتك. باش تعمل ايتود تقول حاجتي بسوماتور مثلا اذا كان دو تونسيون حاجتي بان سويفور ان ادابتادور دامبيدونس كل واحد عنده سون رول فهمت؟ فهمتك اي ميرسي. باش تعملهم في توت مونتاج ومعاهم دي ترانزستور راهو مسيو كل شيء يعني تو مش تقرا فيهم بالواحد وفما زاده تو نشوفوهم زاده بون بيتيتر مش باش نقريهم لكم توا خاطر لازمني نكمل لكم السيري الاخرى. فما كونفرتيسور دو كورون تونسيون كونفرتيسور كورون تونسيون كورون اكسيتيرا تو نشوفوهم المره الجايه فهمت؟ واضح ميرسي. تو جوست باش نعطيكم لي ديفيرون مونتاج كي اكزيست في لي اوبيراسيون ماتيماتيك داكور ونتعداو للسيري نكملوها ولا سيونس بروشين نشوفوا نبداو السيري ونتصرفوا. دونك قلنا montage dérivateur. Montage dérivateur, donc il s'agit d'un amplificateur. Donc هنا c'est la borne inverseuse وهنا c'est la borne non inverseur. Donc نحطوا هنا capacité. Donc هنا capacité, هنا une résistance R. Et bien sûr CVS. وهنا directement lié à la masse, le V+. وعندنا الكورون I وعندنا ال VE وهذه سي UC هذه سي كاباسيتي سي في R داكور هنا. احنا اش عندنا ال VS si on fait cette maille là هذه دونك الكورون هذا ال I داكور وعندك تونسيون هذه عندنا ال VS est égal à R moins R fois I. Moins R fois I. Vous êtes d'accord tout le monde, hein? Voilà, on a le VE avec cette loi-là, le maille هذه plutôt هذه الماille 1 وهذه الماille 2 هذه 1
M1 M2 شتعطينا ال VE est égal à UC. UC. B. Le UC. La relation entre entre C et U, c'est quoi? On sait bien que Q est égal à C fois UC. تعرفوها هذه ولا لا؟ Oui. Voilà. Donc, et on a aussi I est égal à DQ sur DT. Donc, du coup, I est égal à C DUC sur DT. Et puisque UC est égal à VE, donc C dVE sur DT. Donc, on a le VS, VS est égal à moins RC dVE sur DT. Et c'est l'opération du montage dérivateur. Vous êtes d'accord ou non? مدام يا أخي مش الكورون يتبدل، مش الكورون يتقسم على 2 باش يطلع الإير. كيفاش يتقسم على 2 بور ان مونتاج ايديال كي حضرت البارح أي راهو صحيح هاي. على زيرو. أي سي بون هذا. دقيقة نقلب بالله. اي في عقلك يعني. Madame, كيفاش من سي ديريفي دو يو سي ولينا سي ديريفي دو في او؟ من سي عندك اليو سي est égal à VE هاي d'après cette maille là. Très bien, ça va. Merci. مدام نعم. والموا ما عندهاش حتى سينيفيكاسيون مثلا انفيرسور ديريفاتور انفيرسور ولا حكايه. ليها بون تنجم تقول انفيرسور ما انت حاشك ديريفاتور. اوكي ميرسي. J'efface ça. J'efface ولا ليه؟ باش نقفل لكم عند الانتيغراتور وراهو مازال on va voir quelques montages d'amplification, d'accord? Mais juste نكملوا السيري نتاعنا صار اليوم عطينا نكملوا السيري. Grand 2 7 montage intégrateur. Mais la même chose c'est dans un montage mais la capacité باش تولي في capacité في فوق l'amplificateur. C'est la borne moins bon non inverseur bon capacité je dois lire هوني c'est un intégrateur, d'accord? On ici R, on ici I, on ici VE, on ici la masse directement. Donc c'est VS, c'est ici. C'est donc شعلنا هوني عندك لهنا عندنا ال VE
d'après cette maille-là, VE est égal à R fois I. On a aussi le VS est égal à moins UC. D'accord? Donc, شعنا آخر on a la relation Q est égal à quoi? Est égal à C fois UC. هكا ولا ليه؟ Donc, VS احنا خاطر حشنا بالVS من برا فهمت؟ Donc le VS en fonction de VE. Donc عندنا le VS est égal à Q sur C. D'accord? Q, la relation entre Q, le Q ou le I, c'est quoi? عندنا le I est égal à VE sur R. Donc, et Q est égal à l'intégrale de I dt. D'accord? Donc, VS est égal à 1 sur RC fois l'intégrale de I et l'intégrale de VE dt. Vous êtes d'accord ou non? خاطر احنا ديما حشنا بالفي اس سورتي في اس est égal. هذه c'est la fonction intégration. Bien sûr, femme à moi. Vous êtes d'accord? Bon, يقعد لنا تو grand 3 نكملوه المرة الجاية خاطر je dois terminer السيري نتاعنا. C'est bon. ça va. اللي باش نكملوه المرة الجاية داخل في دياس. اللي باش نكملوه المرة الجاية داخل في devoir. اي ce sont des exercices راه. دونك مادام تعبنا مادام من 8 نقراو هذاك علاش بالرسمي مادام قصدك على السيرية؟ اي علاش معناتها ما نكملوش نعرفش حتى من 8 نقراو مادام نهار كامل قعدوا تقراو والله يا مدام والله نهار كامل مادام والله قاتلينا يا مدام والله سي بون تحبوا البروف انا ما يقلقنيش راهو الوليد تحبوا تختاروا نهار اخر اختاروا جوست اعطينا نكملوا تو اعطيني تو بور لو مومون نكمل نبعث لكم السيري نتاع البارتي هذه نتاع الشابيتر هذا نتاع الامبليفيكاتور ونخدموا منه شويه والاخر نحاول باش من هو سهل الاخر شيء لا فيه راه تحبوا ناخذوا حتى درجين في درجين مره جايه ناخذوا نزيدوا درجين vous voulez ça نجموش مدام السيونس نتاع المره الجايه ناخذوا منها درجين اي فوالا سيونس تحبوا تقفوا لي ما يصيرش ما يقلقنيش انا كان مخاخكم ساتوري عندكم الحق وي والله برشا مادام نعم المره الجايه باش نعملوا المره الجايه باش نخدموا مش باش نكملوا الشابيتر هذا الا بعد لي دي اس باش نعطيكم السيري نتاع البارتي هذيا اللي قريناها ونخدموها في البارتي كور. فهمتك ولا في الكور خاطر ما عادش عندنا وقت. ما عادش تعطيها لي اليوم السيري هذيك نتاع تيديك نعمل والله ما كملتش ايش نقول لك ما كملتش كتبتها راه كملتش خاطر عامليو البي سي فاريس دوكو قاعده جو روتاب تو مي كور واللي تيدي الكل قاعده روتابي فيه مانيش نقري في الالكترونيك برك نقري في ماتير اخرى يعني. الو مادام تو احنا سوبوزي هذوما الكل نعرفوهم من لي زامبليفيكاتور الكل اش معناتها اش تقصد؟ مادام معناها خاطر برشا مادام معناها شي فيهم مدموزيل راهو انت تعرف ايش نقول لك انت توا باش نطلب منك تخدم vous cherchez la relation entre VS et VE et d'après l'équation اللي باش نلقاها باش تقول شو اسمه هكا
مادام المونتاج مدام انت تعطيه لنا. ايه المونتاج نعطيكم انا باش مونتاج نحكيو ولا كبير توت ان سيركوي راه وباش vous allez étudier montage par montage نعطيكم ما سيركوي فيه معناها ما بليزيور تعطيش مونتاج. بواط نوار وحنا لازمنا ندوفينيو شنو تعمل بالحفاظه. هذيك عاده جماعه الكترونيك كان باش تولي كيكا انتم ال تي اعطينا تفهموا البرانسيب دو باز وكاها. مدام نعم تبعت لنا مدام دياسات القدم مع كوريكسيون خاطر مش ما الكلنا عنديش عندنا سيبورات شنو هاك ما عندكمش مش حاطينكم في المكتبه. ليه؟ مدام مش الكلنا مدام باش ناخذ سيبورات كانت بوسيبيليتي تبعت لنا انت معلش. بون الكوريكسيون ما نجمش نعطيه لكم. باهي مش كوريكسيون بعت لنا دياسات. دي ستني قلت لك مسيو والله هو براس وليدي البيسي عم ناول تخلي ناشكن سمعتوا بيه الفيروس لولا تخلي للبيسي رحلي لي دوكيمون تاعي كل شيء اللي تتوقعوا كوريتي وكل شيء قاعده جو تاب تو يعني تو فريمون باش عندي سور بابي فيه يعني دي نوت وكل جو روتابي دوتر دي سيد وكاهو ناش كان صحابك ينجموا يدخلوا للمكتبه يشوفوا يخرجوكم الديس اللي عطيتهم. يحضروا منها الجمعه الجايه مادام. شنو السيري تو نكتبها قاعده نكتب فيها ليه ديجا. مش سيري معناها باش تلقى لي ديس ولا تصورهم لنا مش حتى تروتابيهم معناها. كيف نحاول باش نلمهم لكم نحاول داكوغ ما فكروني هكا هو انا يعني لا ننسي مدام نعم. طب باش ياخذوا بعين الاعتبار مادام سنة كورونا واونلاين وواحد مش قاعدين نفهموا كل بوتنسيال والله بشي. يا مسيو ايش نقول لك والله ما عندي حتى فكره. انتم احنا قاعدين نقراو احنا ولا ليه قاعده توصلكم المعلومه قاعده نوسع في بالي ويونا. مادام مش كل ماتيريال مش لي ماتيريال الكل مادام كيفاش مادام ماتيريال مادام ما يوصلوش بينهم جمله جوست يعمل ريسيتاسيون تاع كل ويخرج مادام. هذيك سي لو بروبليم دو بروف انا هاني قاعده موسعه بالي تقول لي نحن باش نتضرروا من جرار لي بروف معناها البروفيت اللي يعمل ريسيتاسيون كيف هكاك نحن هما باش نتضرروا مادام مش هما ما يقلقهمش عادي معناها. جو سي با معاهم والله مدموزيل صدقني ما انا اكون ايدي معاهم شوفوا معاهم انا واحده من الناس هاني قاعده نفسر لكم يعني بمجهود. ليه مادام يعطيك الصحه انت معناها بدنا الكل ليه مادام انت يعطيك الصحه مادام توسع في بالك